ٻہوں گھٹ ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے بآواز بلند نعرۂ حیدری۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ اے جیڑھے پچھلے حضرات ٻیٹھے ہو، اے للہ میں اپیل کریساں، اے مجلس دا ماحول بݨاؤ، اڳاں تشریف گھن آؤ۔ جیڑھے پچھاں تہاݙے کول آسن، او پچھاں ٻہہ ویسن۔ آل محمد دا صدقہ، میں تہاکوں یقین ݙیوینداں، انہاں جیڑھے وی ٻیٹھن، میں سمیت کہیں کوں کرونا کائنی۔ متاں ݙرے ٻیٹھے ہووو، پرے پرے ہک ٻئے کنے آ تے ٻہندے پئے وے۔ مہربانی کرو، مجلس دا ماحول بݨاؤ۔ بر محمد و آل محمد صلوات۔ اے چابی دی نگاہ میرے خیال ہے ساریاں دی ہوسی۔ اے چابی سٹیج دے اتے میں رکھیندا پیاں، جیندی ہووے آ کے چا گھنسی۔ موٹر سائیکل دی غالباً چابی ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ݙوہیں ہتھ چا کے نعرۂ حیدری۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ اے چابی ٻئی وی ہے۔ اے ݙو چابیاں اے منبر پاک تے پئین، جئیں بندے دا ہوون آ کے چا گھنسن۔ التماس دعا برائے ظہور قائم آل محمد علیہ السلام۔ اللهم صل على محمد وآل محمد. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام، يا اکشف کربی و کرب المؤمنین بحق أخیک الحسین علیہ السلام۔ اللهم صل على محمد وآل محمد۔ بار الٰہ، اپݨی ربوبیت دا صدقہ، محمد و آل محمد دی عظمت و طہارت دا صدقہ، فرش عزا وچھایا، منظور و قبول فرما۔ میݙا مولا، جو جو مومنین جتھے جتھوں ایں پاک ذکر سݨݨ دے واسطے، پڑھݨ دے واسطے تشریف گھن آئن، میݙا مولا، تمام دا ہر قدم نیکی شمار فرما۔ میݙا مولا، جو جو مومنین بیمار ہن، بتصدق محمد و آل محمد، بالخصوص بیمار کربلا، بیمار مدینہ دا صدقہ، میݙا مولا، تمام کوں شفائے کلی عنایت فرما۔ بالخصوص جئیں میں حقیر دے ذمے جیرھے مریضین واسطے دعائیں ہن، مولا، انہاں تمام کوں صحت کاملہ عنایت فرما۔ میݙا مولا، بے اولاد جوڑیاں کوں میݙا مولا نیک نرینہ اولاد عطا فرما۔ میݙا مولا، جتھ جتھ امام حسین علیہ السلام دے عزادار وسدن، توں انہاں دی آپ محافظت فرما۔ ساݙے 12ویں آقا دا جلد ظہور فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم برحمتك يا أرحم الراحمين۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، وت وی حیدری، نعرۂ حیدری، 5 لکھ پنجتنی، 1.25 لکھ، نعرۂ حیدری، بر محمد و آل محمد صلوات۔ خدا نے بھیجا ہے جس پر سلام زینب ہے۔ میں کئی انتظار کرائے بغیر جناب کوں اپݨی نوکری دا آغاز ہمیشہ اسے نذرانہ عقیدت توں کریندا ہونداں۔ خدا نے بھیجا ہے جس پر سلام زینب ہے، جہان درد کی پہلی امام زینب ہے۔ علی کی بیٹی کا احسان ہے قیامت تک، کیونکہ حسینیت کی بقائے دوام زینب ہے۔ تمام ماتمی دے طرفوں، عزاداراں دے طرفوں، سیݨ دی خدمت عالیہ دے وچ دست بستہ ہو کے اتنا عرض کرینداں، میری سیݨ خودی سے کفر کے سر کو قلم کیا تو نے۔ نیاز حسین توجہ چاہناں، وت پت آکھساں توجہ چاہناں، اور میں مطمئن ہاں جیڑھے وی ٻیٹھے ہو توجہ نال سݨدے ٻیٹھے ہو۔ ٻولݨ نہ ٻولݨ تہاݙی اپݨی عبادت ہے۔ خدا نے بھیجا ہے، میری سیݨ خودی سے کفر کے سر کو قلم کیا تو نے، غرور و کبر کے پرچم کو خم کیا تو نے، علیل دین کو غربت میں دم کیا تو نے، اور یزید وقت کو وقف علم کیا تو نے۔ تاں میں آہدا پیاں، جب پہنچی قبر محمد پہ، دل کو چین آیا، رسول قبر سے اٹھے، میرا حسین آیا۔ بر محمد و آل محمد صلوات۔ زیادہ دیر میں جناب کوں زحمت نہیں ݙیوݨی، اپݨے ٹائم دے اندر اندر انشاءاللہ میں نوکری ادا کریساں۔ بر محمد و آل محمد صلوات۔ میں چاہناں کہ اڄ دے دور دے مطابق نوجواناں کوں جو کجھ ہووݨا چاہیدا ہے، میں او کجھ درس ݙیوݨا چاہناں۔ نیاز حسین توجہ، اور خصوصاً نوجواناں دی خدمت وچ اپیل ہے کہ او بڑے غور نال سݨسن۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ زندہ رہو بݨ کے شیرے، اے قوم دلیرے، گر جیوݨا ہے ایں دنیا تے، زندہ رہو بݨ کے شیرے، اے قوم دلیرے۔ جیوݨا ہے ایں دنیا تے، زندہ رہو بݨ کے شیرے، دلیر اے۔ گر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہ بݨ کے شیر اے، اے قوم دلیر اے۔ گر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہ بݨ کے شیر اے، اے قوم دلیر اے۔ گر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہ بݨ کے شیر اے، اے قوم دلیر اے۔ گر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہ بݨ کے شیر اے، اے قوم دلیر اے۔ گر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہ بݨ کے شیر اے، اے قوم دلیر اے۔ گر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہ بݨ کے شیر۔ بس ساکوں کرݨا چاہیدا ہے، نیاز حسین توجہ چاہنا۔ او کرو ٹکڑے نسل امیہ دے۔ توجہ۔ او کرو ہک لحظہ نہ دیر اے، اے قوم دلیر اے۔ گر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہ بݨ کے شیر اے۔ او کرو ٹکڑے نسل امیہ دے۔ نسل امیہ دے۔ او کرو ٹکڑے نسل امیہ دے۔ ٹکڑے نسل امیہ دے۔ او کرو ہک لحظہ نہ دیر اے، اے قوم دلیر اے۔ گر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہ بݨ کے شیر اے، اے قوم۔ ݙسݨا چاہنا، تہاݙے مخالفین دی ہݨ حالت کیڑھی ہے؟ نیاز حسین توجہ چاہنا۔ زندہ رہ بݨ کے شیر اے، اے قوم دلیر اے۔ گر جیوݨا ہے۔ حیدر دے بغض اچ جل جل کے رنگ کالے تھی ڳن چہریاں دے۔ حیدر دے بغض اچ جل جل کے رنگ کالے تھی ڳن چہریاں دے۔ او ہک ݙینہہ وچ لکھ سجدے ݙیون۔ ہک ݙینہہ وچ لکھ سجدے ݙیون، دوزخ دے او ڈھیر اے، اے قوم دلیر اے۔ گر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہ بݨ کے شیر اے، اے قوم دلیر۔ ہک ݙینہہ وچ لکھ سجدے ݙیون۔ ہک ݙینہہ وچ لکھ سجدے ݙیون۔ ہن دوزخ دے او ڈھیر اے، اے قوم دلیر اے۔ گر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہ بݨ کے شیر اے۔ اڄ دے دور دے مطابق ساکوں وت ہووݨا کیا چاہیدا ہے؟ نوجوانو، غور نال سݨسو۔ گر جیوݨا ہے مختار بݨو تے ݙوں دھاری تلوار بݨو۔ جیوݨا ہے مختار بݨو تے ݙوں دھاری تلوار بݨو۔ رکھو دل وچ جذبہ بدلے دا۔ او نہ کہیں توں تھیوو زیر اے، اے قوم دلیر اے۔ گر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہ بݨ کے شیر اے، اے قوم دلیر۔ رکھو دل وچ جذبہ بدلے دا۔ دل وچ جذبہ بدلے دا۔ او نہ کہیں توں تھیوو زیر اے، اے قوم دلیر اے۔ گر جیوݨا ہے ایں دنیا تے۔ توجہ چاہنا۔ پوری یزیدیت دی کوشش ہے ماتم امام مظلوم رک ونڄے۔ میں تاں آہداں تساں تاں تساں، تہاݙا او وݙا پیو وی آ ونڄے، تہاݙی جرات نہیں۔ نیاز حسین توجہ چاہنا۔ ہک واری شمر یزید والا اٹھ کے آ قبر چ ٻہہ۔ ساکوں پھیرے، اے قوم دلیرے۔ کر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہو بݨ کے شیرے، اے قوم دلیرے۔ کر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہو بݨ کے شیرے، اے قوم دلیرے۔ کہیں تے کوئی تنقید نہیں، ہک شرعی مسئلہ ہے۔ میں سوال کرینا، نماز جو پڑھوں، ساکوں اجازت ہے، کہیں پاسے سوائے قبلہ گاہ دے یا سجدہ گاہ دے اجازت ہے، اگر ݙیکھسوں تاں کیا نماز رہندی ہے؟ ساریاں تے سوال ہے، نماز بچ ویسی؟ نماز باطل ہے۔ نیاز حسین ہی مسئلے کوں سامݨے رکھیندے ہوئے، نیاز حسین توجہ نال سݨسو۔ کر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہو بݨ کے شیرے، اے قوم دلیرے۔ او شخص کوں روز محشر وچ کیا اجر عبادت دا ملسی؟ شخص کوں روز وت آہدا، میں وت آہدا، تہاݙی توجہ واسطے۔ عبادت دا ملسی۔ او شخص کوں روز محشر وچ کیا اجر عبادت دا ملسی؟ توجہ۔ محشر وچ کیا اجر عبادت دا ملسی؟ او جیڑھا وقت نماز دے آخر تے، توجہ، نماز دے آخر تے او ݙیوے کعبے توں منہ پھیرے، اے قوم دلیرے۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ زندہ رہو بݨ کے بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ او شخص کوں روز محشر وچ کیا اجر عبادت دا ملسی؟ شخص کوں روز محشر وچ کیا اجر عبادت دا ملسی؟ او جیڑھا وقت نماز دے آخر تے، نماز دے آخر تے او ݙیوے کعبے توں منہ پھیرے، اے قوم دلیرے۔ کر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہو بݨ کے شیرے، اے قوم دلیرے۔ کر جیوݨا۔ میں ݙسݨا چاہنا، ہݨ زیادہ دور کوئی واقعہ نہیں گزریا۔ تقریباً ہر دے ذہن اچ ہوسی او واقعہ، جناب دے ذہن نشین کراوݨا چاہنا اور ݙسݨا چاہنا کہ تہاݙے دشمن دی اڄ حالت کیا ہے۔ نیاز حسین توجہ چاہنا۔ قوم دلیرے، کر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہو بݨ کے شیرے، اے قوم دلیرے۔ قرآن دے قاریاں کوں بھڄدا ݙٹھا ہر ہک پیر جوان نے۔ قرآن دے قاریاں کوں بھڄدا۔ ہویا کیا ہے؟ نیاز حسین توجہ چاہنا، تہاݙے دشمن دی حالت کیا ہے؟ عورت دی جا تے مرداں دے، مرداں دے ہن برقعیاں دے وچ چہرے، اے قوم دلیرے۔ کر جیوݨا ہے ایں دنیا تے۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ نوکر، نوکر۔ قوم دلیرے، کر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہو بݨ کے شیرے، اے قوم دلیرے۔ قرآن دے قاریاں کوں بھڄدا ݙٹھا ہر ہک پیر جوان نے۔ قرآن دے قاریاں کوں بھڄدا ݙٹھا ہر ہک پیر جوان۔ اے عورت دی جا تے مرداں دے، جا تے مرداں دے ہن برقعیاں دے وچ چہرے، اے قوم دلیرے۔ کر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہو بݨ کے شیرے، اے قوم دلیرے۔ کر جیوݨا ہے ایں دنیا تے زندہ رہو بݨ کے شیرے، ساݙی قوم دا قتل تھیا تھیندے، قاتل سرعام ودے پھردن۔ ساݙی قوم دا قتل پیا تھیندے، قاتل سرعام ودے پھردن۔ حسنین ایں ملک دے وچ لڳدے، ایں ملک دے وچ لڳدے، او قانون نہیں اندھیرے، اے قوم دلیرے۔ عزت جو بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی۔ نہ بݨے ہا کائنات، نہ رلن ہا علی و بتول دیاں دھیاں۔ میری سیݨ عالیہ تے جیندا لقب محرومۃ المسرت ہے۔ محرومۃ المسرت میرا ویر اوکوں آہدن جیں پوری زندگی خوشی نہ ݙٹھی ہووے۔ بہت مشکل وقت ہن، اݨ گݨت میری سیݨ تے مشکل وقت ہن، لیکن ہک او وقت ہے جیڑھے ویلے میری سیݨ پچھلے تمام ݙکھ بھل ڳئی ہئی۔ او ݙکھ اتنا غالب ہے نا میری سیݨ دے ݙکھاں تے، پچھلے ݙکھ سیݨ کوں یاد نہیں رہے۔ میں او ݙسݨا چاہندا ہاں، او ݙکھ کیا ہا؟ او مشکل وقت ہا زینب دا، جݙاں ویر دی لاش جڑیندی رہی۔ او مشکل وقت زینب دا، جݙاں ویر دی لاش جڑیندی رہی۔ او مشکل وقت زینب دا، جݙاں ویر دی لاش جڑیندی رہی۔ او مشکل وقت زینب دا، جݙاں ویر دی لاش جڑیندی رہی۔ او مشکل وقت زینب دا، ویر دی لاش جڑیندی رہی۔ او مشکل وقت زینب دا، جݙاں ویر دی لاش جڑیندی رہی۔ او مشکل وقت زینب۔ سارے ڄاݨدے ہو۔ ویر دی لاش جڑیندی جݙݨ مخدرات عصمت و طہارت گنج شہداء اچوں قید ہو کے لڳݨ لڳے نا، محمل دے وچ کوک آئی ہے، سجاد، انہاں کوں آکھ ساکوں اتنا اجازت تے ݙے، اساں ویر دی لاش تے ویݨ کر گھنوں۔ سکی بھیݨ کوں سکے ویر دی لاش تے ہک ویݨ دی اجازت ملی ہے۔ اڄݨ پہنچن تے فوراً آرڈر ہویا ہے، وقت ختم ہو ڳئے، ساݙے کول وقت کوئی نہیں۔ او جھل جھݨکاں اٹھ کے ٹر پئی ہے۔ او ناں ویر عباس دا چیندی رہی۔ او مشکل وقت ہا زینب دا، جݙاں ویر دی لاش جڑیندی رہی۔ او مشکل وقت ہا زینب۔ میں ݙسے نا، ہک ویݨ دی اجازت ملی ہے۔ لیکن ہک لاش ایسی ہے جیندے اتے سیݨ نے ڄاݨ ٻجھ کے ویݨ نہیں کیتے، چپ رہی ہے۔ او کیندی لاش ہے؟ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تے چپ کر ڳئی۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تے چپ کر ڳئی۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تے چپ کر ڳئی۔ ہر لاش وجہ کیا ہے؟ ویݨ کیتے، میں نوکر۔ عباس دی لاش تے چپ کر ڳئی۔ او ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تے چپ کر ڳئی۔ ہر لاش تے وجہ کیا ہے؟ ویݨ کیتے، عباس دی لاش تے چپ کر ڳئی۔ او تلاش وفا دی تڑپ۔ تلاش وفا دی تڑپ ونڄے۔ او ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تاں چپ کر ڳئی۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش میں نوکر، میں نوکر۔ کر ڳئی۔ او ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تاں چپ کر ڳئی۔ ہر لاش تے زینب وجہ کیا ہے؟ کیتے، عباس دی لاش تاں چپ کر ڳئی۔ متاں لاش وفا دی تڑپ ونڄے۔ کیتا کیا ہے؟ دی تڑپ ونڄے۔ اتوں کھلے او وال لکے۔ میکوں غازی سر ننگے نہ ݙیکھے۔ ویر دی لاش ڳلیندے رہے، او مشکل وقت۔ متاں لاش وفا دی تڑپ ونڄے۔ لاش وفا دی تڑپ ونڄے۔ او متاں لاش وفا دی تڑپ ونڄے۔ متاں لاش وفا دی تڑپ ونڄے۔ او متاں لاش وفا دی تڑپ ونڄے۔ لاش وفا دی تڑپ ونڄے۔ او اتوں کھلے او وال لکیندی رہی۔ او مشکل وقت زینب دا، جݙاں ویر دی لاش ڳلیندی رہی۔ او مشکل وقت زینب دا، جݙاں ویر دی لاش ڳلیندی رہی۔ او مشکل وقت زینب دا۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تاں چپ کر ڳئی۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تاں چپ کر ڳئی۔ متاں لاش وفا دی تڑپ ونڄے۔ لاش وفا دی تڑپ ونڄے۔ او اتوں کھلے او وال لکیندی رہی۔ او مشکل وقت زینب دا، جݙاں ویر دی لاش ڳلیندی رہی۔ اللہ کرے میں پڑھ سڳاں، تساں برداشت کر سڳو۔ ݙسݨا چاہنا میݙی، میں نوکر، میں نوکر، میں نوکر۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تاں چپ کر ڳئی۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تاں چپ کر ڳئی۔ متاں لاش وفا دی تڑپ ونڄے۔ لاش وفا دی تڑپ ونڄے۔ اتوں کھلے او وال لکیندی رہی۔ او مشکل وقت زینب دا۔ ویر دی لاش چھڑیندی رہی، او مشکل وقت زینب دا۔ سݨسو، میں نوکر، میں نوکر۔ چھڑیندی رہی، او مشکل وقت زینب دا۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تاں چپ کر ڳئی۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تاں چپ کر ڳئی۔ متاں لاش وفا دی تڑپ ونڄے۔ لاش وفا دی تڑپ ونڄے۔ اتوں کھلے او وال لکیندی رہی۔ او مشکل للہ واسطے ݙسݨا ہے چاہنا۔ میݙی بھیݨ بھرا کول جو، میں نوکر، میں نوکر۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تاں چپ کر ڳئی۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تاں چپ کر ڳئی۔ متاں لاش وفا دی تڑپ ونڄے۔ لاش وفا دی تڑپ ونڄے۔ اتوں کھلے او وال لکیندی رہی۔ او مشکل۔ ہتھ ٻنھ کے ݙسݨا ہے چاہنا، میݙی سیݨ کوں جو ہک ویݨ دی اجازت ملی ہے، ول بھرا کول پہنچی کیویں؟ ݙساں۔ او پیر حسین تے زینب دا، تائیں وانگ عباس دا جھڑ پئی اے۔ ہاں۔ کیتا کیا ہے؟ حسین تے زینب دا۔ کیتا کیا ہے؟ وانگ عباس دا جھڑ پئی اے۔ منہ نال بھرا دے لاشے توں۔ منہ نال بھرا دے لاشے توں۔ ماء عون دی پتھر اݙیندی رہی، او مشکل وقت زینب دا، جݙاں ویر دی لاش جڑیندی رہی، او مشکل میں نہ کر۔ زینب دا۔ او منہ نال بھرا دے لاشے توں۔ منہ نال بھرا دے لاشے کوں۔ منہ نال بھرا دے لاشے توں۔ منہ نال بھرا دے لاشے توں۔ او ماء عون دی پتھر اݙیندی رہی، او مشکل وقت زینب دا۔ جݙاں ویر دی لاش جڑیندی رہی، او مشکل وقت زینب دا۔ جݙاں ویر دی لاش جڑیندی رہی، او مشکل وقت زینب دا۔ جݙاں ویر دی لاش جڑیندی رہی، او مشکل وقت زینب دا۔ جݙاں ویر دی لاش جڑیندی رہی، او مشکل وقت۔ تساں اندازہ تے سوال کرے نا، میکوں ݙسو۔ میں نوکر۔ منہ نال بھرا دے لاشے توں۔ منہ نال بھرا دے لاشے کوں۔ او ماء عون دی پتھر اݙیندی رہی، او مشکل وقت زینب دا۔ جݙاں ویر دی لاش جڑیندی رہی، او مشکل وقت زینب۔ مومنین۔ جݙاں ویر دی لاش جڑیندی رہی، او مشکل۔ میں تہاݙے توں پچھداں، جیلے بھرا کوں ملݨ آئی اے میݙی سیݨ، کیا ایں توں پہلے تھوڑے ݙکھ ݙٹھے نس؟ تہاݙے تے سوال ہے، ݙکھاں دی انتہا کائنی۔ وت میݙا ݙوجھا سوال ہے، آئی جو اے بھرا کوں اپݨے ݙکھ ݙسے نس؟ نیاز حسین توجہ چاہنا۔ میکوں غم نہیں اپݨے پتراں دا، ارمان ہے میکوں اکبر دا۔ میکوں غم نہیں اپݨے پتراں دا، ارمان ہے میکوں اکبر دا۔ پامال بھرا دے لاشے کوں۔ پامال بھرا دے لاشے کوں۔ او خاتون دی دھی پرچیندی رہی۔ او مشکل وقت زینب دا، جݙاں ویر دی لاش جڑیندی رہی۔ او مشکل وقت زینب دا، جݙاں ویر دی لاش جڑیندی رہی۔ میں نوکر۔ مشکل وقت زینب۔ میں نوکر، میں نوکر۔ لاش جڑیندی رہی۔ میکوں غم نہیں اپݨے پتراں دا، ارمان ہے میکوں اکبر دا۔ میکوں غم نہیں اپݨے پتراں دا، ارمان ہے میکوں اکبر دا۔ پامال بھرا دے لاشے کوں۔ پامال بھرا دے لاشے کوں۔ او پامال بھرا دے لاشے کوں۔ پامال بھرا دے لاشے کوں۔ خاتون دی دھی پرچیندی رہی، او مشکل وقت۔ زینب دا، جݙاں ویر دی لاش جڑیندی رہی، او مشکل وقت زینب دا۔ جݙاں ویر دی لاش جڑیندی رہی۔ اڄݨ ویݨ ناہن مکے۔ زینب دا، جݙاں ویر۔ کمینیاں دی آواز آئی ہے، وقت کوئی نہیں، جلدی کرو۔ ݙساں میݙی سیݨ کوں کیویں اٹھایا ڳئے؟ سکے بھرا دی لاش توں تازیانے مار کے اٹھایا ڳئے۔ ول میݙی سیݨ دی حالت کیڑھی ہے؟ نیاز حسین، توجہ چاہنا۔ او کل قافلے دا منہ شام طرف، زینب دی دید مقتل دو۔ رہی وار سلام ولیندی رہی، او مشکل وقت زینب دا۔ ویر دی لاش جڑیندی رہی، او مشکل وقت زینب دا۔ جݙاں ویر دی لاش جڑے۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تے چپ کر ڳئی۔ ہر لاش تے زینب ویݨ کیتے، عباس دی لاش تے چپ کر ڳئی۔ متاں لاش وفا دی تڑپ۔ متاں لاش وفا دی تڑپ ونڄے۔ اتوں کھلے وال لکیندی رہی، او مشکل وقت زینب دا۔